ڏاڍيان ڀيڄ دستگير جو نالو. هاڻي وڏي يارهين شريف. جيڪي به توهان دستگير جا نوڪر آهيو هٿ مٿي کڻو مان ڏسان. اڄ کان وٺي اها توهان تي ڊوٽي آ. هاڻي هٿ هيٺ ڪيو، هٿ هيٺ ڪيو. دستگير جا نوڪرو توهان کي هٿ ٻڌي اها التجا آهي. اڄ کان وٺي هي لفظ لکو سڀئي، پر ايترا لکو جو بابا سائين مرشد محمد عاشق علي شاهه جنت البقيع ۾ کلي ويهي ۽ تو اسان کي مرحبا چوي. اهو لکو ٻيڙو تري ويو، قسمت جو در کلي ويو، ياريء جو وقت اچي ويو. جيڪو لکي هٿ مٿي ڪري. اهو سڀئي لکندو. ها بس هاڻي هٿ هيٺ ڪريو. الله سائين توهان کي ڏکيو ڏينهن نه ڏيکاري. اهو دستگير جي پيار ۾ سمجهه جا تو اسان تي ڊوٽي ٿئي. ۽ جيڪو به صاحب طاقت آ ان کي اها التجا آهي پنهنجا اشتهار ڇاپرائي پنهنجي شهرن ۾ هڻو، بينر هڻو، منهنجي رهبر ڪامل بابا سائين مرشد محمد عاشق علي شاهه جي تصوير نه هڻجو. باقي ان جو نالو وڏو هڻجو، باقي مرشد سائين سخي سردار علي شاهه جي تصوير ڀلي هڻو، مرشدن جي اجازت آ، باقي بابا سائين منع فرمائيندا اسان کي ان ڳالهه تي عمل ڪرڻو آ، اوهان کي اها التجا آهي ته وڏي ان پنهنجي دڪانن تي اهڙا بينر هڻي ڇڏيو هيئن جو جيڪو اچي ته به هيڏو به ياري، هيڏو به ياري، هيڏو به ياري. مان سمجهان ٿو ته هن جلسي جيترا. ماڻهو ته سائين سردار حضور بخش ڳڙيء ۾ ملايا هوندا، هٿ کڻي کڻي ٿڪجي پياسين. الله سائين توهان کي توهان جي ٻچن کي آباد فرمائي. الله سائين توهان کي ڏکيو ڏينهن نه ڏيکاري. دعا ڪيو الله.